اسلام عليڪم دوستو ڪيئن آهيو اميد ڪيان ٿو سڀ خير خيريت سان ٺيڪ ٺاڪ هوندو دوستو اڄ جي ويڊيو آهي تڪرار ڊرامي جي ته تڪرار ڊرامو ڇو نه پيو ڇو نٿو پيو اچي ڇا بند ٿي ويو آهي ڇا نه اها مڪمل تفصيلات اوهان کي ٻڌائينداسين دوستو ان کان پهريان اگر اوهان اسان جي چينل تي نوان آهيو ته مهرباني ڪري سبسڪرائب ڪندا ۽ بيل آئيڪن کي ضرور پريس ڪندا جيئن ته اهڙن ويڊين جي اوهان کي سڀ کان پهريان ڄاڻ ملي. دوستو تڪرار ڊرامو انهي ڪري نٿو اپلوڊ ڪيو وڃي يوٽيوب تي ته تڪرار ڊرامي جا ڪجهه اداڪار مصروفيت جي وجه کان سيٽ تي نه اچي سگهيا هيا جنهن جي رڪارڊنگ نه ٿي سگهي هاڻ هو محنت ڪن پيا رڪارڊنگ ٿئي پئي انشاء الله جلدي انشاء الله جلد کان جلد سنڌ ٽي وي تي تڪرار ڊرامو اپلوڊ ڪيو ويندو انشاء الله توهان ڏسندو اوهان جي سامهون هوندو تڪرار ڊرامو باقي نه بند ٿيو آهي نه ڇا. انهيء ڪري هاڻي مون کي ڏيندا اجازت دوستو مزيد اهڙن وڊيون ڏسڻ جي لاء اسان جي چينل کي ضرور سبسڪرائب ڪندا مهرباني.